منهنجا مهربان سنڌ واسي سڄڻو السلام عليڪم مهربان سڄڻ ساٿيو رب عالمين شهادت جو ايڏو ته مان ۽ مرتبو مٿي ڪيو آهي جو الله پاڪ قرآن ۾ واضح ڪيو ته اهي زنده ۽ سلامت آهن. بيشڪ انهن جي مان ۽ مرتبي کي اسان مٿي رکيو آهي ۽ انهن کي رزق ڏنو وڃي ٿو. دوستو! منهنجي پاڙي ۾ رئيس غلام قادر مري جي ڳوٺ ۾ عبدالمجيد مري ۽ اڪبر مري ڪجهه ڏينهن اڳي پوليس مقابلي ۾ شهيد ٿي ويا. رب عالمين انهن کي جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي. سندن جي ياد ۾ مون هي ڪلام ترتيب ڏنو آهي. يوٽيوب تي جيڪي به مون پنهنجا ڪلام چيا آهن، ان چونڊ چيل ڪلامن ۾ هي هڪ بهترين خوبصورت ڪلام آهي. جيجل ماء منهنجي مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي مٺي ٿيس روانو، قدم قرب وارا چمي ٿيس روانو. قدم قرب وارا، چمي ٿيس روانو. منهنجي ماء مون کي، هاڻي ڏي تون موڪل. حفاظت وطن جي، فريضو ڀي اول. هئي حب اوهان جي، ڏسي ٿيس روانو، قدم قرب وارا، چمي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو. جڏهن پاتي وردي، ڪيو هي وچن هو. جڏهن پاتي وردي، ڪيو هي وچن هو. رکيو مان ان جو، وچن هي وطن هو. آيس ڏينهن ٻٽيلي، ملي ٿيس روانو. قدم قرب وارا. چمي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو. ٻنهي پاسي مون لئه جيجل ٿي آ جنت، ٻنهي پاسي مون لئه جيجل ٿي آ جنت، ملي جي شهادت، وڏي سا سعادت، خدا جو قسم آ، کلي ٿيس روانو، قدم قرب وارا، چمي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي. مٺي ٿيس روانو. ساغر مون لئه ڪافي، جيجل ٿي آ جهولي، سنڌي پياري ٻولي، ڏني جنهن ٿي لولي، جيجل جهولي لايو، لکي ٿيس روانو. قدم قرب وارا، چمي ٿيس روانو. جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو، جيجل ماء منهنجي، مٺي ٿيس روانو.